بندہ ہی انہائیں دا مر ڳئے، ابا ہی انہائیں دا مر ڳئے، اڳیں او شودے چھوٹے ہن، ٻال ہن، غریب ہن، انہیں دے گھر دی پوری کائنی۔ ول انہیں کوں آ لعن طعن کیتے نے، ترائے ݙیہاڑاں تݙے تے ٻہہ کے آ انہیں کوں ذلیل کیتے نے۔ سارے مچھ ݙنڈے تے سکے، رشتہ دار تاں بے دین تے پلیت قسم دے۔ اوئے آکھے نے ابے کوں کیویں بخشیسو؟ کرݨی پوسی خیرات۔ او شودے اٹھن، انہیں ادھار تے ڳئوں گھدی ہے، ادھار تے وچھا گھدے انہیں۔ ادھار تے وت کیویں گھدے نے؟ جیویں تہاݙی روٹین ہے۔ کیڑھا کوئی تساں ادھار تے کݙیں ݙتی سے کشے؟ سکے بھرا کوں سدھا ادھار کݙیں نہیں سے ݙتا۔ ڳئوں آئی 70,000 دی تے بس او ݙٹھے سے بھئی انہیں تاں کرݨے تریجھے ݙیہاڑ خرید، نہیں کریندے تاں گھوٹوں آندے انہیں کوں۔ پچھے کیا کیتے نے؟ انہاں آکھے لکھ روپیہ گھنسوں تیݙے کنے۔ اوں آکھے کیا کروں؟ پچھے قہر وا توں کرݨی ہے خرید۔ تے خرید دا آہدے اوہے رہ ڳئن جنہیں کوں استنجے دا پتہ ہی کائنی، جنہیں کوں وضو دا ہی پتہ کائنی۔